بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ یہ 54می درس مشمع سیرت الرسول صلی اللہ علیہ وسلم، زندگی رسول صلی اللہ علیہ وسلم۔ ما شما ہمراہیں گو رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم۔ ہنی ما شما غزوت احدا رستہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم در آتک وت صحابیاں، آتک احد جاگاہا، مدینہ یا ہمداں کافر جمایاں، مشرک جمایاں، جنگا آتکگاں۔ نیت درست ہمشے مئے شمئے دینا اسلاما چہ زمینا وجودا گار بکناں، پیغمبرا رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم بکشاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میدانا، یہ جاگاہا ہمیں آئی صحابہ، آئی تابدار، ہمیں مؤمنیں مردم، ہنچیں مثلے، عظیمیں مثلے جا رسول اللہ دوستیا، جہاد دوستیا، ایمان دوستیا، فدا کنگا، قربانی کنگا، عجیبیں مثل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاباں ظاہر کو یہ جنگ توکا۔ جنگا رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم آتک رسیت، ہمدا مردمی صف کتا، دیتی بازیں کسانیں چوکے ہم در آتکہ۔ ہنچو در آتکگن بازیں کسانیں چوکے، ایشاں امکان نیہ جنگا برواں، کشگ باں۔ فہنچو لینا وشتاتگن، ہمیں چوک کسانیں وشتاتگن لنکوکان سرا۔ رسول اللہ چو گوزی چاری لنکوکان سرا وشتاتگن، بلی ما برز ظاہر بے، ما دراج ظاہر بے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشی واپس کو، گوشتی، تو برو، تو برو، تو برو، لوگا بنندے، انشاءاللہ دیم جہادا۔ چشان یکی ہستہ، چوکے نام نی رافع بن خدیج۔ رافع بن خدیج واپس کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ واپس کو، پتی آت گوشت، یا رسول اللہ، رافع بن خدیج تیر کمانے، ما ہنچو سوج داتا، تیر کمانا نشانیا قدرت ہنچو ہستیں، بے انداز شرے۔ فدیتی آئی پت ہنچو سفارش کنگے، گوشتی، اچھا قبولی کو۔ گوشتی، بیا رافع بن خدیج، تے یہ شریں کارے، محنتے شریں۔ پدن دیما شو سمرہ بن جندب وشتاتہ، سمرہ بن جندبی واپس کو۔ گوشتی، سمرہ تو برو واپس۔ سمرہ شو پدا وت پتی گوا گوشتی، من پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رافعی قبول کو، منی واپس کو، ما ہمیشہ ما جنگ کنے، من رافع جنو، من چہ رافع ڈرترو۔ پہ آئی پت شد گوشت، سفارش کو، گوشت، یا رسول اللہ، من چوک سمرہ، اشی پت مرتگہ، بس ہمیں ناکوگہ جن، ہمشی ماتی ہسان کتگہ، پت گوشی۔ گوشی، من چوک، یعنی ہر بگ رافع گو ما جنگ بکنہ، رافع چہ رافع ڈرتریں، تو رافع اجازہ دا، رسول اللہ من چوکا اجازہ بدہ۔ ما چو محتاجے۔ یہ تی کمک کا، اسلام کمک کا، رسول اللہ کمک کا، رسول اللہ ہمراہیا۔ گوشتی، شاہ چہ بیا درائے چارہ شما کوستیگ بگرے۔ دومیں کوستیگے گپت، ما دمان کوستیگے سمرہ رافع جا زمینا۔ گوشتی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ تو بیا ہاں ہور بی۔ فہنچو کوئی ہر کسا کوشش کو ما ہور ببیں، ما جنگا شریک بیں، گو رسول اللہ ہمراہ ببیں۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ، چہ ہمیں صحابہ رسول اللہ روگے دیتی عمرو بن جموح۔ عمرو بن جموح صحابی لانگے، ہنچو پادی ساک لانگے۔ و اللہ سبحانہ و تعالی قرآن گوشی، لیس علی الاعمی حرج ولا علی الاعرج حرج۔ ہر مردمی کورے، آئی سرا اشکال نیست، گناہ نیست، اجازہ نی جہاد مرو۔ ہما مردم لانگے اجازہ ہے جہاد مرو۔ ہما مردم نادراہیں بیماریں، آیا اجازہ ہستیں جہاد مرو۔ عمرو بن جموح و چوکی چار چوکاں ہورن جنگا ہمراہاں۔ فچوکاں گوشتہ، من پہ تو برو لوگا بنند، لوگا ما چار چوکیں تیگیں، ما درو ہمراہیں، ہمکوپیں گو رسول اللہ، ہر جاگہ مارکا ما تیاریں، تو برو لوگا تی پاد لنگے۔ گوشتے نہ، آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتے، یا رسول اللہ، من واسطہ ہمیں سفارش کن، من لوٹو ہمیں یہ لنگیں پادا جنت برو۔ یا رسول اللہ، ہمیں لنگیں پادا من لوٹوں جنت ء، رسول اللہ من محروم مکن چہ جنت ء۔ من جنت بواں وت گندگایوں، جنت، من جنت، من دیما پرو ظاہرے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم چوکاں گوشی شر بلیش مئے پتا بلکہ سبحانہ و تعالی اللہ نصیب کو جنت رو۔ پہ اجازہ ای دا رند چوکان گو گوشتی، من شمئے پت دیتہ جنت روگے، پادی سالم سلامت۔ پہ ہمے جنگ توکا عمرو بن جموح شہید بی۔ و ہنچو بازیں قصہ ہمے صحابہ قربانی، دوستی بی انداز ظاہر کو جنگ توکا۔ سعد بن ربیع، سعد بن ربیع کجا صحابی ہے؟ ہما صحابی ہمے وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں ہجرت کو مکہ چہ مدینہ یا، رسول اللہ یک مکہ مردمی مہاجری زو، یک انصاری زورتی مدینہ مردمہ براتی کتن، گوشتی شما براتے۔ سعد بن ربیع، عبدالرحمن بن عوف، رسول اللہ گوا گوشتی عبدالرحمن بن عوف، سعد بن ربیع، عبدالرحمن بن عوف تی براتے، یہ مکہ مردم ہچ چیز نہیں، بری وت لوگا۔ بورتی وت لوگا، عبدالرحمن بن عوف نندیت، گوشتی یا عبدالرحمن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترا من برات کتہ، بچہ من لوگ دوام، یک لوگے تیگے، یک لوگ منیگے۔ من یک میچی بازیں تورگے پیسے گونا، گوشتی یہ من پیسہ و من نیم کتگا، نیم منیگے، نیم تیگے۔ یہ زمین نیم منیگے، نیم تیگے۔ رسول اللہ مارا ترا برات کتہ۔ یا عبدالرحمن، منا دو جنین ہستے، من یک جنین سون دیوں، بچارے ہمایا سون دیوں، توی سانگ بکن، ترا نہ ادا یہ مدینہ ہچی نیستے۔ پر عبدالرحمن بن عوف گوشی، بارک اللہ لک فی مالک و اہلک ولکن دلنی علی السوق۔ اللہ تی مالا برکت با، تی چوکان برکت با، تی جنینا برکت با، بس من تاجری مردمی و من مال سودائی کنگ، بس تو منا بازار پیش بدار و کم وام زو منا وام بدہ، من وت ہر جا و تجارت من شر زانم، من مکہ مردم، من وت تاجری ہوں۔ فہمے سعید بن ربیع، یہ صحابی جلیل، ہمے جنگ توکا شریک بی، ہمے جنگا آخرا جنگ بی، شہید بی۔ لیکن سائی ما اگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے جنگا گوشی، بچارے سعد بن ربیع شما گندے یا نہ گندے؟ ہر بہ شما دی زندگیں، ہاں، یا زہم شما بچارتی من حال بدے، بس بگوشے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تری سلام داتا۔ درات صحابی نامی زید بن ثابت، ہمراہ بی شوہاز، شوہاز دتی سعد بن ربیع، کپتہ ہمے زمین سرا ہونینے، فرسول اللہ زید بن ثابت کہتے، سعد بن ربیع سرا چست کن، وت پاد سری ایر کن۔ گوشتی، سعد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا راہ داتا، گوشتی، برو سعد بن ربیع بچارے۔ گوشتی، بچارے زندگیں، مرتگیں، زہمیں، چیئے؟ گوشتی، رند سلام، رسول اللہ سلام گپت۔ گوشتی، رسول اللہ بگا، چہ من طرف باز سلام بکن، بگا سعد شہید بی، سعد وفات بی، سعد یہ دنیا درات، آخرت نیمگہ۔ بگوشی، من رسول اللہ یہ کلیا بگوا، یہ وصیت منیگا برسی رسول اللہ۔ بگوا یا رسول اللہ، سعد بن ربیع تر گوشی، جزاک اللہ عنا خیر ما جزا نبی عن امته۔ یا اللہ، ترا ہما جزا، ہما مز، ہما ثواب، ہما درجہ ترا بداتے، شرترین، واشترین مقام اللہ ترا بباتے۔ تو مارا یہ راہ سوج دو، یہ طریقہ مارا سوج دا، یہ جنت راہ مارا سوج دا۔ جزاک اللہ عنا خیر ما جزا نبی عن امته۔ و رندا پدا من قوما یہ وصیتا، یہ قولا بر برسی۔ من قوما، من عشیرتا، انصارا، مدینہ مردما بگوشے۔ بگوشتی من قوما بگوشے، سعد بن ربیع شمارا سلام دا۔ سعد بن ربیع چہ دنیا رپتا آخرت، لیکن یہ قولا، یہ نصیحت، یہ حبرا سعد بن ربیع گا گوش بدارے۔ گوشے، لا خیر فیکم و ان یصب رسول اللہ وفیکم عین تطرف۔ شمارا بگوش ہچ خیر نیستیں۔ من قوم انصار، ہر بہ رسول اللہ یک کمی، یک کسانی، یک چیزی بلگی، شمئے توکا ہمینچو ساہ ہستیں، شمئے چم سرا، شمارا خیر نیستیں، ہر بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذیت دی۔ لا خیر فیکم ان یصب رسول اللہ وفیکم عین تطرف۔ ہر بہ رسول اللہ یک چیزے بلگی، شمارا ہمینچو ساہ ہست، شمئے چم سری، شمارا خیر نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظت مکنے، دفاع مکنے، ہمراہ مبے، کمک مبے۔ پہ یک کلے منی قوما بر برسیے۔ و رند یہ جاگاہا سعد بن ربیع رضی اللہ عنہ وفات بی، شہید بی۔ سعد بن ربیع شہادہ رند اللہ سبحانہ و تعالی آیت المواریث، ہمیں قرآن آیت المواریث، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، یہ آیات نازل بی، سبب ہمیں سبب سعد بن ربیعہ دو جنکی ہستا، یک براتی ہستا، جنی ہستا، آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میراث چطور بہر کنے، فہمیں آیات قرآن میراث نازل بے سبب ہمیں شہادت سعد بن ربیع شہادہ یا۔ و ہنچو اخبار، صحابیان اخبار، انس بن النضر، انس بن نضر ہنچو افسوزی وارتہ، من افسوز وارتہ، جنگ بدرا من شریک نبیتوں، جنگ بدرا من نشتوں، جنگ بدرا رسول اللہ شو جنگا ما نزان جنگ بی۔ یہ کدی کہتے ہنچین جنگ ما شریک بیں، ما کمک بکنیں، ما ہمراہ بیں گو رسول اللہ۔ جنگ احد آتک، دیتی مردم ہمیں وہدی حال حبر آتک، رسول اللہ مردم ہمیں دروگیں حبر آتک، رسول اللہ کشگ بی، مردم لہتے روگیں واپس مدینہ، لہتے چو زہمی پورا گریوگ، گوشی شمارا چونے؟ گوشی تو نہ اشکتہ رسول اللہ کشگ بیتہ؟ گوشی اچھا شما پرچے زندگے؟ رسول اللہ ہر با کشگ بیتہ، بروے شمئے جنت شمئے دیمے، جنگ کنے، دیما بکنزے، موشتے داں واپس مروے۔ فزہمی زوک ہجوم کو، حملہ کو۔ سعد بن معاذ گوشی، من دی انس بن نضر ہنچو جہاد کنگے، من گوا سعد بن معاذ گوشگے، انس بن نضر تو چیے کنگے؟ گوشی، واللہ سعد، من جنت بوا پوزان وت گندگایوں، من جنت بوا گندگایوں، من چطور چو جہاد مکنوں، من چطور چو جنگ مکنوں؟ ہما وہدی رندا کشگ بی، شہید بی، دی مسلماناں دی 80 و چیزی زہم ٹپی آئی دیما، دستا، جانا، بگلا درستا لگتا۔ ہنچو نقش نگاری گارے، ہچ کس نزان شی کئے، شی کئے نہ۔ رندا ہمیں وہدی لاش چست کو، گوشت لوٹن بزانہ کئے، آئی گوہارا ہمشیا زانت۔ لنکوکا علامہ یہ نشانی ہستا، چہ لنکوکی زانت۔ عبداللہ بن جحش رسول اللہ تریزات کے، بیب زینب بن جحش برات۔ رسول اللہ یہ جنگا، پیسر جنگا شروع بے، وت وتا نشتہ، گوشتی بر صحابہ پیسر جنگ شروع بی، گوشتی تو چیے تمنا کرے؟ گوشت من ہمیں تمنا کنوں من یہ جنگ توکا شہید ببو۔ من ہنچو تمنا کنوں یہ کافر من گوشاں ببرہ، من پونزا ببرہ، من جانا بجنہ، منا زہمی بکشہ۔ گوشت پرچے یہ تمنا کرے؟ گوشت من لوٹوں بوشتوں اللہ دیما، منا جست کن پرچے تو چوشے؟ من گوشت یا اللہ، من تی راہ ہنچو بیتگوں، فی سبیل اللہ ہنچو بیتگوں، رسول اللہ ہمراہی ہمدا ہنچو بیتگوں، رسول کمکی ہم ہنچو بیتگوں، من لوٹوں یہ ہبر ہنچو گوشوں۔ قصہ رسول اللہ صحابہ یہ جنگ توکا عجیبیں قصہ ہے۔ عبداللہ بن حرام جابر پتے۔ جابر عبداللہ چوکے ورنائے آتک، عبداللہ بن حرام وت چوکا جابر گوشتی، چوک من جابر جنگا احدا میا من گوما۔ تو بنند ہمدا، ترا گوہار، نہ گوہارے ہستے، یکے براتے عبداللہ ہے۔ تو وت برات گوہارا سنبھال، من گوشت من ہمراہ، گوشت تو ہمراہ مبی، وت گوہاران کرا بنند۔ من رو جہادا، من اولی مردم، من زانو جہادا، من زانو، من اولی مردم، من کشگ بون جہادا۔ من اولی مردم کشگ بون جہادا۔ بس من ہمشیا وصیت بکن، منا بازیں وام پریں، ہمیں من واما ادا بکن۔ پدا یک دو نصیحتی کو۔ من رو جہادا، من زانو، من جہادا باندا من شہید بون۔ فہند شتن جہاد، اولی شہید صحابیان، مؤمنان، مسلمانان مردم عبداللہ جابر پتہ۔ فآتک جابر گوشی ما آتک ہمراہ بیتیں، من وت پت دی وامداریں، بازیں وامی پریں، دراہیں دگہ نہ گوہار منی، من ہمے وہدے چست کو، من دی میچے گریوگا لگی تو، مثلاً ہنچے حزین بیتو۔ فگوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گریوہ، پرشتہ اشیا وت بالا بیچی پر دیگایا۔ فرندا رسول اللہ جابر گوشی من بو ہمیں جنگ احدا بازیں شہید بی، دو دو نفر یک قبرے کو، سہ سہ نفر برے برے یک قبرے کو۔ جابر گوشی من شو ہم وت پت یک گوما یکیں قبرا کو۔ 6 ماہ گوست، من دل درد بی، من گوشت تو پرچے من چو کو، من دو، من پت جدا یک قبرے نکو۔ 6 ماہ گوست، من شتون دی قبرے جا، من گو وت پتا کشو، من وت پت کشے، چمائی ہمساہگا دو نفر تاں یکیں قبرا۔ من دی من پت ہما دابا، ہما شکلا، ہما صورتا ہچ بدل نبیتا۔ 6 ماہ ریک توکا بیتا۔ 6 ماہ ہمدا مچی بیتا۔ جرندی ٹپ ٹور بیتا۔ گوشی من ہما من پت دی ہما دابا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہم وہدی من سک درد و رسول اللہ من گوا گوشتی، جابر، تو پتا درد ہے؟ گوشتی، من درد و یا رسول اللہ، من پت بیتا، بازیں وام شہادت اللہ تو بارا لکھتا، نصیب کتا، دنیا توکا دگ رندی شہید ببو۔ تمنا کنو دگ شہیدی ہے، دگ من دگ چیز نہ لوٹو، من تمنا کنو پدا شہید بو۔ فاللہ سبحانہ و تعالی گوشی جواب دا، اللہ قول کتا ہر کس ببری چہ دنیا بروتی، واپس نہ روتی دنیا یا۔ ولكن اللہ سبحانہ و تعالی تی امنیتا، یہ تی خیالا، اللہ سبحانہ و تعالی قرآنا بلغ کا یہ امتا بلی زانا یہ جہاد قدر چنچکیں، شہادت قدر چنچکیں، دین حراست چنچکیں، پیغمبر دوستی چنچکیں، اسلام شنگ کنگ چنچکیں۔ فہمی احداث، قصہ عظیمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحابہ ظاہر کو۔ ہمیں وہدی جنگا پیسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک زہمے کشت۔ گوشتی، یہ زہما کئی زیری؟ درست صحابہ آتکہ، ہر کس دستن تیچ کہ گوشتی، یا رسول اللہ، منی بدے۔ آئی گوشی، یا رسول اللہ، منی بدے۔ آئی گوشی، یا رسول اللہ، منی بدے، منی زیرو۔ رسول اللہ زہمے۔ رسول اللہ گو، کئی یہ زہما زیری؟ فہر کس دست تچ کو۔ گوشتی رسول اللہ، انا، من لوٹو یکی ہمیں زہما بزیری، زہم حقا ادا بکن۔ یہ زہم حقا ادا بکن۔ فدراہیں مردم دست کشے، ما نزانیں زہم حق چیئے، بلکہ گناہکار بیں۔ فدو نفر آیان دست تچ کو، واپس نکو۔ یکی ابو دجانہ و یکی زبیر بن عوام۔ زبیر بن عوام ما شما زانت ہما اولی، ہما مردم درا طلحہ بن ابی طلحہ گوشتی کہ جنگ کا مبارز کا ہوشتر سرایا زبیر جات کوش گوشتی رسول اللہ لكل امة حواری و لكل نبی حواری و حواری زبیر بن العوام۔ ہر پیغمبر یک دوستی حواری ہے، من حواری زبیر بن العوام۔ فرسول اللہ زبیر بن عوامی نہ دا، چست کو ابو دجانہ دا، گوشت ابو دجانہ بزیری، یہ زہم حق ادا بکا۔ فزہمی زو یک پاگی حق کسگ دوکا، پاگی سہری زورتی ہمیں پاگی سری بست۔ نشت یک ہنچیں شعری جنگی شروع کو، ہبری کو و ہنچو شو پاد یکی برزا چست کو، یکی جہلا چست کو، ہنچو طریقہ شو۔ یعنی فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، یہ روگ، یہ رواج روگ، اللہ دوست نداری یہ رواج روگا الا یہ جاگہ، یہ جہاد جاگہ، میدان جاگہ، یہ جاگہ، یہ رواج روگا اللہ سبحانہ و تعالی دوست داری یہ روگا۔ فگوشی، گوشی ہنچو جہاد کو ابو دجانہ یہ زہم کو ما چزے یہ زہم ہنچو جتی مردمان کافران سرا، کافر در ہر کس آسن سرا گورا سرا بیتہ۔ کوپگ آسن بیتہ، ہمیں کوپگان آسنان سرا جتی ہمیں زہم، چہ یہ زہم چوٹ ترے۔ گوشتی زبیر بن عوام واقعی ہر با من ایشی زورتی، من ایشی حق ادا کت نکو چو ابو دجانہ زو۔ ابو دجانہ ہنچو زو حق ادا کو، ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی۔ ہم وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جنگ توکا کپت، ڈوکے جا زہمیا لگے کپت، ابو دجانہ آتک، رسول اللہ پوشتا وت پوشتی اسپری کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلی چیزی ملگی۔ ہنچو تیر کمان کافران جا، مردما گوا گوشتی بلکہ یا کمی حیوان گوشنی قنفذ، عربی گوشن قنفذ، ہمیں باز کنٹگی برے، گوشی پوشتی ہنچو ہمیں قنفذ دابا بی۔ قنفذ۔ برابر گوشی قنفذ دابا بی۔ بلوچی ہم نام شو، المهم، گوشی ہنچے پورا پوشت چہ بازیں تیر کمانا و بس آئی نسری نہ راست نیمگا رو، نہ چپ نیمگا رو، گوشی بلکہ زہمی چیزی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لگی۔ فہنچو ادائی کو، یہ زہم حق ادا کو۔ و ہنچو صحابہ ہر کسا یک، ہر کس قصہ تو بچا چہ آئی قصہ شرترے۔ ہر کس قصہ بچا آئی عجیب۔ جنین آتکا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنین نسیبہ، یہ نسیبہ آتک آپی گونے، زہمیاں آپ میں چی ہما مجروحاں زہم بیتگاں، آپ دا کمک کا۔ ہم وہدی دیتی جنگ سک دیما شو، زہمی کشت و رسول اللہ کرا وشتاد و جہاد کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، رسول اللہ من یہ نیمگا دیتا چارتا مگندو نصیبہ ہیں، بری بری آ نیمگا چار مگندو نصیبہ ہیں، زہمی گونے وشتاتا جہاد کنگے۔ پہ اشان قصہ، اشان خبر، چطور یہ خبر بیتا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جنگ توکا ہنچے اصابہ الہ کہ ہچ جنگا، پیسریگیں جنگا، رند یہ جنگا چوی ہاں اصابہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ لگتا، زہمی چو نہ لگتا، چو یہ جنگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصابہ بیتا۔ یہ دراہی سبب اللہ سبحانہ وتعالی قرآن گوشی، ہمیں سبب، ہمیں مردمان کوہ سرا رسول اللہ گوا جاگہ ہوتی انگار مکنے، جاگہ انگار کو، مخالفہ دین بی، مخالفہ رسول اللہ بی، یک بزنی نقصانی بی جنگ توکا سبب ہمشیا۔ و انشاءاللہ دومی تفصیلات قصہ گوشے دیم حلقہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.